العالمين يا رب العالمين. السلام عليكم أيها السادة والعلماء والمؤمنين جميعا ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين بارئ الخلائق أجمعين فاطر السماوات والأرضين باعث الأنبياء والمرسلين ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين المبعوث رحمة للعالمين وعلى آل الله الطهر الميامين المنتجبين المحسومين ولعنة الدائمة على أعدائهم أجمعين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمين الكريم وصدق وبلغ مولانا ومولى الكونين علي أمير المؤمنين وعلى آل الله الطاهر الميامين المنتجبين المعصومين ولعنة الدائمة على أعدائهم أجمعين. قال رسول الله صلى الله عليه وآله يا أسبع لقيني رسول الله صلى الله عليه وآله في بعض الأيام في بعض طرق المدينة وأنا مغموم قد تبين الغم في وجهي فقال يا أبا الحسن أراك مغموما ألا أحدثك بحديث لا تختم بعده أبدا. أمير أسباب بين النباتات أمير المؤمنين خاص صحابان شدنائين أسباب سنة پیغمبر کا سلب یوم من الایام نام مدینی بازار یعنی پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم ملاقات سن زیارت نصیب سن کسلب وانا مغموم نا تھاسک نبدغنو خطو یتن قد تبين الغم في وجهي نبدأ أثر خرطو غم وزنسهم فقال يا أبا الحسن أراك مغموما يا أبا الحسن من تصنع الناس تنغد يلي مبارك الدنيا أن أثر غم خرطك. الله يحدثك بحديث أي الناس جاءنا كلمك ممولا حديث ممولا ताकि यदि हम गम गुमा फाते छोड़ अबदन यहाँ खुतो बुगस मिशा ला बाद अब कुल्त नाम قال إذا كان يوم القيامة نسب الله منبرا يعلو منا من تصنع قيامة برپاشانا منبر نسب بچين يعلو من تصنع ناد منبر पे खत्ते का बिचासीन अव्वल पे देखा और मनाबिर नबीयीन والشهداء देखा जुग पे कहा चुंदसना रखना अंबिया कुन शुहदा कुन बजाने पहला इससे का बिचासीन ثم أم يأمرني من تصنع खुदा तो मर्दा पर नाश काश इस आद यराम मंबर पे कभी फोको खतो सुम्मा या अमूल का देवला जुग का यरांगास का तीन यरांग से मेंबर पे कभी दूनी नियन पल्ला निस्पे का सुम्पे का बिमक़ाल के सुम्मा या अमूल अल्लाह देवला जुग का स्कल्चर दिन मलाइकुल्लाह मिन्या चिंजसना पयालिस्तान दूरना खों तेस्ले मेंबर पे पहले के मिचासी फैज़ा इस्तक़ललना अल मेंबर देखना नतंग मेंबर का इस्तेमाल सों खास ला यब्क़ी अहद मिन अल-अव्वलीन वल-आख़िरीन من تصنع أولين آخرين قاما جام تتدم الشانو إلا حضر قاما حاضر فينادي الملك الذي دونك دوستانو يردون بكن فلسطان فلسطان نداء تنتظر
من لم يعرفني فقد كسب ألا من عرفني معاشر الناس لا محشرا يكنتم معشر مجمعكم كمؤمنكم فقد من عرفني قاصدك نغزن فهو فقد عرفني ومن لم يعرفني سجنا غزن مشنا فأنا أعرفه ناس كون غزن كون ناس شكتين غير نفسه أنا رضوان خازن الجنان ما بحث مالك بحث أشبائه ألا وإن الله بمني بيميه جدسنا من تغنى خلاص مضاتي سلمنا شهد كرامتك وفضلك وجلال أمرني أن أطعم فتوح الجنان خلاص نسخلت بهل جلتيز غير كلكو بغنبر شتى تنظره إلى محمد صلى الله عليه وأن محمدا أمرني أتبقى إلى علي بن أبي طالب پیغمبر تابوت ناس كاشتاي انتي دي كلكم أمير المؤمنين خدم الله شتى تنظره فاشهدوا إليها فاشهدوا كنتان تنغوات وكسي شاهد وتصديق الناس كيم بحيث قد كلكم علي بن أبي طالب تغلا تنتظر ثم لم يقوم ذلك الذي تحت ذلك الملاك سلبيونت قد أمرنا أن أفهم بحثوا النار دول أشدك بك خلاص مضافوس كستادين جهنم كلهم تانا أمير پیغمبر خمالتهم وأمر محمد صلى الله عليه وآله پیغمبر پر حکم بتادين دوستان علي فعلا تنظره فاشهدوا كنتان نما شاهد بكشيك إلي عليه فأخذ مفاتيح الجنان والنيران من تصنع بحيث كلكم جهنم كلكم قام أمير المؤمنين خدم الله صدى بتزين وكسردوا يا علي من تصنع يد كل الشبوس ديك يعني يرانا يريد خاننا يريد أهل بيتنا شيعان قام فائز ستازين بحيث يعني كل فرد جهنم لكم محدود جهنم لكم سورة تغيير ستين قال فلم أسمع من تصنع ذلك ناس دوتوك پیغمبر أكرم صلى الله عليه وسلم خدمنا في أمير المؤمنين عليه الصلاة والسلام شاكو في لدار بحر إنك أمير المؤمنين في أبوتين دسنارنا مالك جهنم مالك سلطك أمير المؤمنين آل علي ولاية لأشباسنا ولايتك دسنارنا خلاص هو فل بحر لن تسر سلط علينا آل علي في أبوتين دسنارنا محبا مبانا كن ولانا كنا صنم عمل بنا بلكن دوساتين دسنار جهنم كسر إمام جعفر الصادق صلاة والسلام عليه شاكوت من تهن قيامت برپا شانا قيامت برپا شانا أولين وآخرين جمع جمع تجدين تمام جمع قطر تجدين دل يا معاشر الناس نكسوا رؤوسكم لكن دسنا المعشرة يتخنكم كنتستين دسنا قنطلقتم حتى تجوز حبيبتي فاطمة بنت محمد صلى الله عليه وآله من تصنع نستسبن بنتين صنمون فاطمة بنت محمد صلى الله عليه وسلم جب غني بنتو देवस्थान ज़हरा जब सामने आस्थाने का हज़रत जब्राइल ना मिकाईल ना इसराफील हाजिर थे कसर में या फातिमा क़ूमी من تصنيع قبل आस्थाने नज़ों महशर चला ज़हरा शुम्स नास की महशर क़याम सुना पर देवस्थान नाक़िश चुनत द नाक़िश सिफर में महमूद महमानी गाँव
دلنا قيتنا يومنا يومنا دلنا ميكائيلنا إسرافيلنا إسرائيلنا جبريل ستون دنتو ملكنا يومو قامس درود تنتي محشر لكم محشر بل غضوا أبصاركم ونكسوا رؤوسكم كنت قوم تلقتم كنت مكنتم نستسبن الانسان تنمو زهراء سلام الله على حاجبو بحسن شاب فريس زهراء سلام الله على حاجبو سكوت الله محشر بحسن بكرة بنا زهراء في عبد الجبل زكسيس كسر يا زهراء من تخنا تمام أنبياء وأولياء وأوصياء ومؤمن قامة حرانا نيوت دي محشر تحتنا على نفسه تمام قامة ملتينو حتى كتوك حوناتي يعقوب تحقو يوسف ستورسوس حتى مبارك زميكن زر مبارك دونغن الله شمي وابد يوسف بحسن نموس بواسره طاب bütün derslerine misyan yakandi bazılar kan gamazda ya Yusuf ya Tanrı ya Niman ya Tanrı'na ngatar nimara habbu nimara Tanrı habbu o de Yakub la Yusuf Yakub zedet hatta nefsi derba de vakstanu ummati der kan gaselmeti yaran nisbeten ilentene peygamberna amir el-mu'minin İbrahim peygamber ko hatalla de zahratu beheste bekesebena jansello kaselmena ya ilahi ngachi basse beheste anuskot ayyam fatimiya kelime gün nehbanı maaboti do vakstanu ngachi basse beheste anuskot ni düşman kunla ni celalet butik mızın mı çatıkpa azamat butik mızın mı çatıkpa ni gakhan kun khabar nga matena chirase bezacha kasar ya fad intaliq ila al mahshar yala mahshar luxuskun tashaf tqul shafaat bud ngal shafaat bakhan gama gunah kun la bakhsil bas bezacha zahra salamullah ala hajab mahshar luxuskudallo بدك يا حمود بعد جلا جون الزنة شبه ستنا دي صعب بسي كسر بجار زهراء شفاعة قاس ستجي أهل البيت قالوا يخسرنا أهل البيت كان كنا قالوا يخسرنا قاس ستجي تنشك أهل البيت كان كن تحتك سنة لسك مالك تحتك سنة تمام قامان الجلال سدبل يخون شفاعة زهراء سلام على حاج أبو محشر رسيته يرمنا شفاعة بتزين كسر جوانكي دي أيام كل زهراء سلام الله على حاج أبو كسر جوانك أبيها باوزدي شي فرس زهراء تمام همته وكوششته كي الدنيا تكسر خدايا ना दुनिया का मुबारक फैला करना संपर्क से ना मुबारक चादर कुंद का ललमा विश्वन नष्ट से जिंदगी बस करने दिए जाते पेरेस शिवा सिंह दुश्मन कुंदा नी जलाल अज़मत चुप बस्तन मा नी उम्मीद तांग खान कुंदा शिवा सिंह खबर मत शफात मबांग बेसाचा كسر انت داخل المحشر الى محشر الاسكال يا شفاعة وقام شفاعة زهراء سلام عليها على حاجة ابو محشر الاسكال له حتى قاس تسجد زهراء خانتك سلام بسنا زهراء خانتك زن من ديك تسنا زهراء خانتك وتلهند تسنا دون قام زهراء دك جان الزمت سباس محشر انا بهذيك الساعة لذا شاطرتك الشفيعي روز المحشر شفيعي المحشر لتندسنا للنشأ فقد بكان دين يلمي أيام ولادة إن شاء الله نتنغ مطا فيستا خضايا الدنيا ديك أخوانا كوي بوانا نيقود كنين جاغا نسيب شدبوت
آخرت لکن شفاعت نصیب شده باش. خدایا در زهرات خیشتن رنتن علینا آل علی طریقه لن بکر دل ببنگتا ما توفیق شده باش. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله كفى والصلاة والسلام على سيدنا نبي الرحمة محمد وعلي وفاطمة والحسن والحسين وعلي بن الحسين ومحمد بن علي وجعفر بن محمد وموسى بن جعفر وعلي بن موسى بن ومحمد بن علي وعلي بن موسى وجعفر بن محمد وموسى بن جعفر وعلي بن موسى ومحمد بن علي وعلي بن محمد والحجة المنتظر صلوات الله عليهم أجمعين. اللهم إن هؤلاء أئمتي وسادتي وقادتي وشفعائي بهم أتولى من عظائم التبرك في الدنيا والآخرة ولعنة الدائمة على أعدائهم أجمعين. وبعد من كلام لمولانا أمير المؤمنين مؤمن كن وقت اقتضاء رحمة مهرباني بس كلامي نيس عذاب شكي يرمنا دنار خلاص برجيك مرتبه تنسي أمير المؤمنين آل علي الغلوس كان خصوصا بأيام كنا شبه صديقي كبرى ناموس كبرى زهراء سلام الله عليها حاكت يرمنا نار غلوس كان فين لغاية كنا غلوس كان فين دشمن كنا دشمني بكان. خدایا عزت جلال الله نزد نتفهم محبتنا خیر گلوستی کا زندگی بسه خون سیرت بگردور و پیغامات توفیق شده باش. من جمله انشاءالله مؤمن کن یرمنا گاز سوچگه کا چیزش نارگنا آزردی شدستارگنا دستامان خورمالله خون ترد فرست نتن سون سبرانو آستینیم و محبتیم و زندگی بتا خصوصا ایام امتحان تمام دنیا یعنی مسلمان پنلا لیکسیانا تشددنا مسلمان پنلا مخنا داشتنیاد نتن چیزشنا ایگنا دیش تمام شفیع ایت دنیا آخر نسیانو نتن استعمال ترتیب خون سیرت کا دلنا كسرتنا إذا حضر الموت نمسان مريسك سلوكس بجمور شاتنا حضر في غصن يزكا قبل ذنك حدد ملك الموت بدسنا الله پیغمبرنا علينا زهرانا شهد معصومين غير خور الله حدد إسرائيل بالله سنان پیغمبرنا علينا سامنا زيارت الله دو الله جوبه كسر بإنا ينتهيوس رفل بالله ينتهي زيارة الله دون دي مؤمن بي تقريبا في أمو كوشان إذا بساسر كسر بما پیغمبر إسرائيل إسرائيل كرام سمسه خلاقة تس اگر خود حدنا خيستوك بپين اگر ناراتنا خلق سسون إسرائيل دوست نسيكا يوم الله يوم نظر للمؤمن ما كيرز يقبطان سيد ما سوك فين ما يمسين دكتور كيس نجو پیغمبر دو أمير المؤمنين دو زهراء سلام الله عليها دو خون از مولن دو كرام تانا سوك بپين و تانا لوك سسون كرام تانا لوك سسون دو وقتان مؤمن علامات انتو ستنا فرسوك وش ملتيون سنتو قرآن ونحقار شته أمير المؤمنين پیغمبر سفارش باتون منا خود خیلی مفهوم علامت المؤمنين تو کچیک زوم بلو اگر کرم تن نکنه یمبو قیاین شتین در بنا تو پیما تته زوم بلو چان رفته انشاء الله
di ayam khatimiyya yarang nangas khun itu base khun dasna min tasdika khususan siddiqi kubra Zahra salamullah ala hajat pe yarang nangas यादाद बसे और शब से ईद बसे की इंशाअल्लाह ख़ुद मोहब्बत की ज़िंदगी बसे ख़ुद मोहब्बत का तंग क़यामत लक़ब जाऊँ यानी क़ब्ल सक़बत नल्ला हज़रत पैगंबर ने जब्राइल लिप्टाइन सुख खुदाई अल्लाह जलाल नाज़गत नच आक़िबत बख़ीर का अंजाम इस्लाम साहब नसीब सजदरोस बालिला मोमिन मोमिन आयत इस्तेमाल की मरीज मरीज़ा फूस बरानुयत दी ईद पे यानी मरकल्ला सामान बरकत मजलिस बरकल्ला खुद मलाज कुल शिफा सजदरोस अम्वा कुल मग़फ़िरत सजदरोस يا رب العالمين